لایحه ساختمان راه ماشینگرد راغون آبیگرم نورآباد ادامه اقدامات دولت و حکومت مملکت جهت به کشور ترانزیتی تبدیل دادن تاجیکستان می باشد و کار در این مسیر از ماه ایون سال 2021 آغاز گردید. راه ماشینگرد راغون آبیگرم نورآباد برای تاجیکستان و منطقه اهمیت استراتژیکی دارد. مبلغ عمومی لایحه مذکور زیاده از 4 میلیارد سومانی را تشکیل می‌دهد که مبلغ‌های گرانتی و قرض‌های امتیازناک شریکانی روش را در بر می‌گیرد. مرکز تطبیق لایحه‌های تجدید راه‌ها با مقصد ثمرناک به راه ماندن کارها لایحه را در 3 مرحله عملی می‌کند. طبق نقشه پیش‌بینی شده قطعه مذکور باید سال 2023 مورد بهره برداری قرار گیرد. در دایره مرحله یکم بنیاد راه اساسی راغون آبیگرم تگی کمر به مسافه بیش از 30 کیلومتر، ساختمان نقل‌های قندک و قرواج به درازی قریب 3.5 کیلومتر، ساختمان 5 پل نو، تجدید یک پل موجوده و دیگر انشاءات سری راهی با مرام ادامه دارد. در حال حاضر ما زیاده از 45 عدد خبرهای آبگذار و ساختمانش را ادامه داده ایستاده‌ایم. پل ماشینگذار باشد از 6 عدد در 5 عدد آن کارهای ساختمانی رفته ایستاده است که زیاده از 50% کارهای ساختمانی الکی به انجام رسانیده شدند. کارهای دیگری کندن خاک و خاک پرکنی هم با نظرداشت لایحه پیش بینی شده و کارهای آهن و بتونی تکیه دیوارهای زیر راه و از راه بلند باشد با مهلت معین شده از روی نقشه تصدیق شده ادامه یافته ایستادند. عین حال در قطعه نقل کندک کارهای ترمک‌کنی، ترکشی و خواباندن بتون و کنسرتیوی ادامه دارد. نقل مذکور طبق لایحه 1610 متر درازی داشته، پهنای آن 10 متر را در بر میگیرد. تا امروز کارهای نقل‌کنی 832 متر اجرا گردیده است. در نقل مذکور نزدیک 100 نفر متخصصی محلی و خارجی سرگرم کار میباشند. ساختمان پایه‌دیوارهای سنگین و آهن و بتونی در این مسیر زیاده از 31000 متر مکعب اجرا گردیده، عین حال در کیلومترهای 39، 42، 43، 44، 53، 55 و کیلومتر 1 که راه موقتی آغاز یافته است، کارهای ساختمانی ادامه دارد. در بنیاد و نوسازی این قطعه راه تکنیکا و مکانیزم‌های زمانوی استفاده گردیده، زیاده از 280 نفر کارگران که بیشتر آنها را متخصصان محلی تشکیل می‌دهند در تطبیق این لایحه سهمی ارزنده می‌گذارند. ساکن همین دهه هم جماعت حکیمی میباشم. من در این ساختمان کار راغون آبیگرم من در همینجا چیلانگر کار و فعالیت میکنم. شکرانه میکنم که به جای کار همچون هر سری ما شامل ما میگیریم خورد و خوراکمون هسته، بعد جای خوابمون تامین است، در شرایط فراهم خوب نه است. با تاکید مهندسان در منطقه‌های بلندکوه راه تا حد ضروری پست و پهنایش وسیع کرده می شود که این تدبیر به خاطر تامین بی‌خطری حرکت واسطه‌های نقلیات در تمام فصل سال عملی می گردد. در اساس لایحه در این قسمتی راه 2 خط حرکت به نقشه گرفته شده، ساختمان راه‌های پیاده‌گرد و نصب علامت‌های راه نیز با سطح و صفت بلند عملی کرده می شوند. تمام نمود مسئله ساختمانی که در بنیاد راه استفاده خواهد شد سری وقت با صفت بلند دسترس کرده می شود. هنگام بتونریزی نمودن با نمایندگان مشورتچی، با نمایندگان چینی یک جای خاصیت بتون‌های استفاده شونده را از سنجش گذرانیده، بعد از آن در مخصوص قالب‌های پلاستیکی یعنی کوبیکو میگیریم که این هم باشد برای معین کردن مستحکمی بتون در دوام 7 شبانه روز یا که در 28 شبانه روز معین کرده می شود. خب با طلبات جوابگو بودن یا نبودن آن را ما از سنجش میگذرانیم. مرحله دومی لایحه قسم باقی مانده راه اساسی تگی کمر نورآباد راه بین دهوی را در بر میگیرد. عین زمان در این مسیر ساختمان نقل تگی کمر با درازی 2582 متر، 6 پل نو، تجدید یک پل موجوده، یک پل موقتی و دیگر انشاءات نقلیاتی با مرام ادامه دارد. همزمان در پل‌های این مسیر نیز کارها با مرام ادامه داشته، الکی در پل رقم 12 کارهای پرمک‌کنی و بتون‌ریزی خانه‌قبورها به اتمام رسانیده شده است. کارهای ساختمانی در پل‌های رقم 10، 11، 13 و پل موقتی رقم 14 نیز ادامه دارد.
айни ҳол мо дар пули рақами 9 қарор дорем ки корҳои парвакунӣ ва бетонгирии мехсулотонҳо ҷараён дорад. Зиёда аз 40 адад ба итмом расида корҳо дар боқимонда мехсулотонҳо рафта истодааст. Инчунин дар лоиҳа 8 адад пул ба назар гирифта шудааст ки инчунин корҳои парвакунӣ ва мехсулотон дар пули рақами 9 ва 8 рафта истодааст. бунёди қитъаи роҳи мошингарди Роғун Обигарм Нуробод низ мисли қитъаҳои дигар тибқи стандартҳои ҷаҳонӣ бароҳ монда шуда ва пайвасткунии қитъаҳои дигари шоҳроҳи дорои аҳамияти байналмилалӣ ба маротиби зиёд гардани ҳамлу нақли мусофирон, молу маҳсулот ва рафту омади боз ҳам беҳтару бехатарии аҳолии ноҳияҳои минтақаи Рашт ва вилояти Мухтори Кӯҳистони Бадахшон бо маркази мамлакат мегардад. лоиҳаи бунёди роҳи Роғун Обигарм Нуробод идомаи иқдомоти давлату ҳукумати мамлакат ҷиҳати ба кишвари транзитӣ табдил додани Тоҷикистон буда, сохтмони он моҳи июни соли равон оғоз гардид ки барои кишвар ва минтақа аҳамияти стратегӣ дорад. ёдовар бояд шуд ки бунёди роҳи мошингарди Ваҳдат Роғун Нуробод Рашт Лахш бо дастгирии шарикони рушд ҳанӯз соли 2005 оғоз гарда буд. лоиҳаи нави қитъаи Роғун Обигарм Нуробод 86 километр, яъне аз километри 72 то 158 шоҳрои зикршударо фаро гирифта, дар доираи амалишавии он 70 километр роҳҳои маҳаллии ноҳияҳои мазкур низ бунёду навсозӣ карда мешавад. Иброҳим Неъмат, Айюбхони Маҳмурод, ноҳияи Нуробод, Ҷаҳоннамо хабар.